بیننده‌های گرامی، بازم سلام تقدیم شما عزیزا عرض نیم دیگه. برادر عزیز، همونطور که دیدین بیدر به بسیار خوشی و نیکی رسندیم در خانه به این. دیگه بیدر رسندیم. برادر عزیز، امی کی را معرفی کنم؟ عاتق را معرفی کو آقای حیدری. امی برادر عاتق دیگه، رمضان علی حیدری. خب، آقای حیدری صاحب. آره. کاکای بلدیر، دوستا کدام سلام پیام داری نداری؟ دست شم درد نکنه، خدا نگاه کنه. زنده باشی، خیلی خوب شد. خدا دوستارم نگاه کنه. همه. آره. باز از مو حساب که است، از مو آقای حیدری حساب رفیقی دیگه، رفیقی که شد برادر باید در تر خشک شریک باشی، ها؟ دیروز هم حیدری گفت که از مو بیده در کمنده، گفت مچک کو دیگه صبا یک از قیوا مردیم کندی دیگه. اینمین جماعت جای شما عزیزا خالی. غذای برادر آقای حیدری لطف کردن، بسیار یک سررشته خوب گرفتن، یک گوشت مرغ آورده، گاه ناری آشار نان بوته بودم، نان بوته یک مزه خاصی می‌داد. حال برای فعلا کس نان بوته مردم از مو تغییر داده، کمک پیشرفته تر شده رفیقی. این برادر یک تربوز، برادر اینجی همزی سبزیجات کس خود، اینمی سبزیجات کس سبزیجات دیگه جای نیه دوستا، یعنی اینجی خودی مردم اینجی کشت نه برادر عزیز. اینمی ملی سرخه اگر برادر نمی‌دونیم این چیز خیلی میگه گشنیزه دیگه. از این چیزا گذشته دوستا، آقای حیدری همو چیر تو بیدی همو دوغه. ما جای شما عزیزا خالی، دوغ کس از نوشابه بالتر. با خدا یک رقم مزه میده. خب یک رقم دوغ یخ، باز ده بلیش پودینه وطنی مستم. پودینه بین؟ آه، پودینه. اینجایش مخاله دیگه دوستا. دوغ وطن پیدا نمیشه، باز که گفت ما آمدیم دیگه اینجا باز تشریف بیرین. برای فعلا خو مو نان نوشتن نیم، فیلم بردار از مو به نظر ما گوشنه شده. و نان بخوره دیگه. ولی برنامه از مو باز پسانترک ادامه داره دیگه. شما خال لطف دارین. حال قد از مو که میمادین نان می‌خوردین خیلی خوش می‌شدین. شما چیز گفتنی نداشتین آقا حسین؟ همین روز موتر چی رقم بود؟ رختاش ندی نشنیدی چی رقم بار کج کلا نبود؟ تو خیلی فعالی امروز. این کی به نظر من خیلی فعالیت کرد؟ آقای احمدی صاحب. آقای اسدالله احمدی صاحب خیلی فعالیت کرد دیگه، بسیار کارگر، آدم زحمتکش بنده خدا دیگه. از امروز آشاری هم ما دیق شدم، هم خوش شدم. خوش از ایشتیم که برادر خوب شدم بیدر آورده، این چه یک نان نوشجان کدیم. همی حیدری رفیق ما خیلی قوی خرو داشت. یک امیت یک بسیار یک نرکه بسیار امیت کلنگی بسیار کلان نور نامی این از زولی ورده. همین روز خبر شدم که امور ولی از مو حلال ده. از این بابت دوله خوب کار نشده، ها؟ این گوشت خروی وطنی که خیلی مزم داد، جای شم خالی. مو نوش جان کدیم بدون شمو عزیزا. خوبان همه می خروی خوب خوره امروزی بلدی از مو کس اینجی کشتن دیگه، از او خاطر یک چیز نشد دیگه. مو دی راضی نبدی خدایش آقای دیگه خوب کار نکدی والله. نه، فدای سر شما گپا جا. بیخی. امو او خیلی قیمت هم گرفته دی نه؟ آره. چند گرفتی امور؟ اور ده 1100. 1100، 1100 این اور هم خورو دیگه. آره. به هر صورت چی دیگه حال چیز بگم از دست است. خلاصه این مور بیخی کتا شرمنده دی. نه، نه. فدای سر شما، بسیار زحمت کشتین. تشکر از شما. امزی گوشت خروی چی میوردی ماشینی سیه بود گمش که تو ناخو خود چیک دی. حیف از نشد، نه، ما وقت قچار رفتیم دیگه فرصت نشد که اینجی باید دنبال ترا بگردی. خب، به هر صورت دوستان گرامی، امروز این مجلس که دیدین فقط همی تربوشی خارج از این منطقه دیگه نمی‌دونم از سبزیجات چی گرفته تا می گوشت مرغ و تا دوغ وطنکی و برادر همی پودینیش کلگیش امروز چی بود؟ خوردی دیگه. همون نان بوته بود بین؟ دیگه ایترای هیچ خیلی نبود، غیر نان بوته و چای. خب، کتا کتا کاسا را میتی جور می‌کرد دیگه. آفرین، کتا کتا کاسا جور می‌کرد. آره. باز شما می‌گفت گاه همی مردم که آشار ماشار قدر مرفته قدر همی غزلای وطنکی می‌گفت ده دیودوی که نظام بوده ده نبوده ده. آره، او ترا بسیار بود. خب. مردم شوقی بوده؟ شوقی بود، بسیار دیودوی کلو بود. حالا آشار ماشار خیلی کم شده ده آخرانه. آره. یعنی خیلی کم کم مردم آشار مره. گاه مردم خیلی زیاد آشار مرفته ده. بله. صحیح. صحیح؟ چیز کنی؟ ایره اون سو چیز منی درگاه می‌زنه دیگه. منی درگاه نی؟ یا چینی ایره؟ ده سبد می‌بری؟ ها؟ نه. وطن تو پلوم دیدرو. ها؟ بایی؟ بیا. تو برو بلو درو مو چاپ تیک دیگه. مشتاق رسته. مسکش ببری. ها، من مجبور مام رقم مسئول کار کنم. خب دوستان گرامی، اموطو که دیدین بعد از اینکه چک دیم مو را بعد از ظهر شد امروز، اینده بعد از ظهری شی تصمیم همی شد که امی ره گفت یک چپ خانه کنی. این یک لحظه چپ نیم خانه نیم، یک نیم ساعت طول می‌کشه. بازی که خلاص شد دیگه دیستی موریم پشت گگو. یعنی آور آور میشه، کمک دنیا بیخی دیگر رقم معلوم میشه. این آشاری دیگه دوستان گرامی، آشاری چیزا بسیار خوبه، همکاری قد یک دیگه. ما خود مه دمی خدایی خیلی خوشحالم. اموطور آدم قد ازو همکاری کنه، قد دیگه دوست خود، دوست دیگه قد ازو، همی رواج بسیار قدیمه. اینی بار واز کنم خو. یعنی بینندای گرامی بخیر، خلاص دیگه، یک لزنه کار ای پیش از مو. این به مجرد خلاص کدیم از تگ نیم ده جان بیبو. مقصد این کارا بسیار دلگیره. راستیش اگه راست پرسان کنیم، ازی کارا هم امروز حدودا یک سال میشه که ازی کار نکردم. هم امروز خدایی زیاد خوشم نماد ازی کار. زیاد کارای سخته. اینا رو تو سی کو، ای خارم دره ده دست آدم اگه میخشنه. این آقای مشتاق تو بیاری دور نشان بدی. یعنی برادر عزیز، اینه ای چی شد دیگه؟ خلاص این فقط یعنی خارای ازی خیلی مزاحم دست آدم میشه. اکثرا مردم که است دم بیده‌زارش خار چیزا باشه می‌کنه، چون به خاطر ازی که ای چی علف شونه برای زمستان. فوایی چرا خیلی از دوستا پارسال از ما پرسان کرده و اگرچه امسال در کندونی بیده گفتیم فایده از اینا فقط به خاطر حیوانات. دوستان گرامی زحمت می‌کشه، مردم ایر می‌کنه یک 10 روز، 15 روز ممنه خشک میشه. در قوده امروز قوده رو دیدین. باز اونمو رو میره در این قسمت دوستان عزیز، اونمو چپ مونه خانه نن برای زمستان، برای گوسفندا. گوسفندا خر ازی استفاده نن، بسیار خوبن اون برایش دیگه، غذای از اونا میشه. باز نگهداری از اونا در خانه تقریبا اینجی مردم نگارن، تقریبا واجبی الدی واجبه. آقای احمدی صاحب بیا، یک آردون یک لحظه خلاص می دیگه، این موری بخیر جان غذا موری. وای، امروز یعنی صبا. صبا نه، به خدا که کم از 20 دقیقه قدر طول می‌کشه. از او ساتول باید تای ساتول. تای ساتول دیلک، تای ساتول وقت مبره، تای ساتول ازی دیگه نه. وای نه، اینزی. دوغ مو نوشجان کدیم، آقای احمدی شما نوشجان کن. مو مال تازه جای شم خالی، خوب دوغ سرد نوشجان کدیم، فهمیدی؟ نوشجان شد. آقای پویا خلاص ده بخیر بای. یاره آقای دری ما گفتم نیم ساعت بخیر، در نیم ساعت حساب از جمع نی، خب؟ خب. اینال یک 15 دقیقه تیر شده، 15 دقیقه منده، یک سه بار رمینجی نرم کردی، خب؟ خب. ما همی چی به این شروع دادم بخی چی؟ یا آقای مشتاق امروز هم داد این بعد از ظهر که این جگان ویدیو بگیره برای می بیننده عزیز، خاطرات های دوستار زنده شه، برادر شیر عزیز فواید کمه ممه را بوده، خب؟ خب. اینا خب برای حیوانات نه؟ آره. باز مردم از مو که زندگی سر همی یک دو دونه گوسفند که در خانه نداشته باشه کار پیش نمره، خب؟ آره. یک دفعه غیرت از اینجا شده برادر میگه ما بیل دیست، می‌گفت ما بچه نکو کالا مالای سه نه. اون کالا تو تندیس برادر حال شروع ده دیگه. آره، آره، خانه آباد، خانه آباد. حال یک نظر خط کمک نی، خب؟ خب. یه چابو خلاص کنی برادر، تو یک چای میتنی آماده که بری. صحیح. چند خو دقیقه ور بدی، خب؟ آره، آره، ماش که در خورده. اما که در خورده که از کار برو نشنه. موری تو تنها ممنی. آره، آره، آره. تو تنها بندی دیگه، ما چندان خو نمورم در خانه اونجا. زنده باشید، تشکر. خوبه. تو که برادر ده حساب رفیقی افتیده، باید تا آخر قد یک دیگه باشی، نه؟ آره، آره. این آقای احمدی صاحب هم امروز لطف کردن، کمک کردن. آره، خانه شما آباد. بازی قد از مو استو سر وقت آشان ما یک روز در ما مایه. آره. بیسا مو استو در زی موری کدام روز. آره، آره. آره. همین چیزا رو کم کم رواج کنی، خب؟ خب. اینا محبتان بین مردم زیاد میشه. اگر چی گفت از او دکتر رفیع صاحب که در این آخرا مردم از ما خیلی قدر چیه که نمی‌دونم مرتی و ملکی و قوم و دیگه و دیگه، نه؟ از او که در او آغیل که مری خنواری خنواری میشه، خب؟ آره، آره. همین چیزا رو ما و شما کوشش کنی به کمک خدا از بین ببریم. آره. یعنی می که هر دوستی برادر که کار که مشکل باشه، قدمو کدام روز کمک کنی. خلاصه نسل جوان باید در او راه های قدیم نباشه، خب؟ آره، آره. دیگه ما خدایی خیلی وقت شده به این کارا نکردیم. اگر همین امروز از عشق محبت دوستانه همی که بازوهای ما حرکت منه به خط و انبر هر بیل را می‌زنم به خط بگی که زمین تا مره. خانه آباد. ها، نه؟ باز اینا دی که از چند وقت بعد آردیم بری بوته از موجود نیه، بوته مچم دی، نه؟ آره، آره، آره. آره، کار بار را جمع کنی. آورم میگردم آسمان را دمی دوستان نشان بدی. همین مثال هم مردم ترس خورده. این آقای احمدی صاحب هم امروز رایی بود. آقای احمدی چیز رقم گفتی، علفای تو کجا منده؟ لب دریا. خب. اونو ما خطرناکه دیگه، اگر سیل باید که دیگه هیچ کن نمیله. نه. بلده زمستون دیگه علف نی دیگه. خب. این گپ است، منتها ما که سیل مردم توکل کنه با خدا کنه، خب؟ آره. هر رقم شد شد دیگه. روبا از تای مافتی توتا نمی‌تونه بای؟ آفرین، روبا که از تای مافتی توتا می‌تونه. هرچی جمع که نبود که نصیبش نبود اور مبره. هرچی که زحمت کنی نصیب نبود اور که مبره، خب؟ آره. منتها می‌گفت یک گاجی مثلا در یک روز قصه می‌کرد، می‌گفت ما لاله خزار گفتیم جمع کن، گندم جمع کن، وا جمع نکرد. ما خود تو جمع کردم از وا سویا کرد، خب؟ خب. ده ما شما هم یک دست پای دی. آره. آره. این همی قصای دوستان گرامی، جای شما خالی. این کارا دوستا اگه در وطن باین، اگه کدام وقت کدام جوان هم زیران هم اینجا قصد خاطو کنه، یک دفعه که آمادین اینجا خانه خاطو زندگی کدین دیگه، دینی کمه مو شموی. اره، ده ای وطن قدر دل خوش نکن. همونجا گو کار بار اگه پیدا کن برین. نکی وطن فراموش کنین، مردم وطن فراموش نکن. منتها همی کار بار دست کدام فقیر و غریب و غربت رم می‌گیرین، نیازمندار دست بگیرین. آره، آره. این همی قصه آقای حیدری صاحب دیگه. زنده باشی، زنده باشی. این خلاص دوستای عزیز بخیر دیگه. یا دیگه. های های، دوستان گرامی، میگه به نام موری. ای به نام موری اینجی. تایزی کس کادویه. هر کادو که همون یک، همیشه کس مردم موری میره به خاطر اینکه اگان آلاف و چیزا. اینا لگنه که مجبور بیدی میری ده پشت خانه کنی، ده پشت. اینا دیگه قرار راحت، یک هواکش است. داخل این کدام وقت که خشا مشا میشه، از این هواش راحت برمی. ایر چیر هم بلور ده. خطرناک کشیده باران بلور. این یک تیم ده بود، خب؟ یک نفر را به نام چی میگه؟ چی میگه؟ همین حسینی. این حسینی. خطرناک کشیده. یعنی بیننده‌های گرامی، ده کمک خدا خلاص که به خیر است دیگه. جلو گبی نداره. میگه اتحاد که باشه مردم کور چپنه، ای کمه خیلی جای توره نبود، یه خیلی بیخی او جای بود. بیار تیکی پختک ده بچه او. تو بیار که تیکی پختک ده، تیکی، ای ماشاءالله. تیکی‌های وطنی دغه دوستان گرامی، جای شم خالی. تیکی ویتو میگی مو. تیکی ویتو میگی. امی تیکی ویتو میگه، او، ای دریا گو دیگه تیکی میگه. شما به نام چیز میگین؟ همون. پتیر نمیگید؟ نه، پتیر کچک چه. خب، پتیر کچک چه؟ مو چوچه پتیر بگم صحیح نه؟ همی چوچه پتیر خیره دوستان گرامی. یا تیکی ویتو یا چوچه پتیر. سخت یک مزه میده دوستایی. ویتو نه قد روغن یک جای، یک وقت تخم مرغ هم قد یک جای نه. دیگه چیز قدم یک جای نه. کمک سودا هم یک جای نه، نه؟ بسیار یک میتر نازک نازک نانا این می دبل دبل معلوم میشه. داخل از جا بسیار میت پربال پربال خیلی قشنگ پخته میشه. یا آخر قدیما که بودی سودر مدر تخم مرغ چیزا یک جای نمی‌کرد، حال کم کم مردم پیشرفته شده دیگه، سطح مردم پیش رفته یا آخر. آقای ادریس صاحب میتر یک چیز خوب دو بیتی جور کده بلده شما. بگو. یاد ندارم بچه. ها؟ اگه شعر، یک شعر. رهی نیک مردان آزادگی، چه استاده ای دست افتادگی را. همی شعرها رو بگیم. تو گفتی دیگه شعرهای ها، ما شعر گفتیم. خب دوستان گرامی، یک خوب چای سیاه بین نوش جان کنی که زخت قد از مو بره که گوده اینه، حالا که گو من که گو کنده مری. مقصد آقای احمدی امروز کم قار مال میشه. نی قاری. تاب شم میرقمه. تاب شم میرقمه؟ اما بسیار جوانمرده. دوستان قند، خدا حافظ، زنده باشین. از اینکه مور بیننده بودین، در پناه خدا باشین. خدا حافظ، خدا نگهدار.